سوف تتمكنوا أي ترمي الأجزاء من كتابة لابخوديكسيون كريت بشكل جيد. هذا الفيديو تتم للفيديو السابق. السلام عليكم ورحمة الله وبركاته. مرحبا بكم أيها التلاميذ الأعزاء، معكم يجدلان من قناتكم جوكوميديك تي في لفهم واستيعاب المادة الفرنسية وتحضير امتحان جهوي خاصة لابخوديكسيون كريت. المشكل دابا شوية تهنينا منه، عرفنا كيفاش نديرو لانتخوديكسيون، عرفنا كيفاش نديرو المقدمة ديال الديفلوبمون. نذكركم دابا بالسوجي. On entend souvent dire que les hommes sont supérieurs aux femmes. Partagez-vous cette opinion. On va écrire un texte argumentatif plan simple. Et dans la vidéo précédente, nous avons l'introduction. On parle souvent, ou là, on parle en ce moment du sujet. نستعملوا كالكلمات دي سوسيال، ما نلقيناش موضوع اجتماعي بلا ما نستعملوا سوسيال. إما نكتبوا اون بارل سوفون دو سوجي ولا اون بارل اون سو مومون دو سوجي. من بعد يمكن لنا نستعملوا بعد دي زيكسبرسيون. إلي سيغتان كو دو نومبروز بيرسون كي بونس كو سولا إي فغي إي نون با موان فغي كو دوطر سوبوز توتالمون إي راديكالمون سي لافي، ريست أ سافوار كي أ غيزون و كي أ طور. يمكن لنا نستعملوا بها في لانتخودكسيون. إذا ما عرفش كيفاش نكمل الانتروديكسيون، نكمل بهادي. من بعد ندير واحد ديفلوبمون، مقدمة ديال الديفلوبمون. بيرسونيلمون جو بونس نجاوب ديريكتومون على سؤال لي زوم نو سون با سوبيريور او فام. هذا رأيي ديالي الخاص بيا، ولكن هذا لا يعني أنه أقل، بحال تتعبر هنا أقل قدرة، ولكن تبانو بأن لي زوم لي فام سون كومبليمونتير، متكاملين بعضياتهم. Cela ne suffit pas que sont moins supérieurs, mais ils sont complémentaires de la vie. Que veut dire cela? Agir de bench foot est immédiat développement. Et non, kinin fakarat. Kin d'abord, ensuite, puis et enfin. Albat fakarat yekfik, ou albat fakarat yekfik fait développement. Tu connais déjà m'hadar des idées. تستعمل ديكسيونير بيان سور، لقيتي شي مشكل تستعمل الاخر مراقب باش تلقى شي اكسبرسيون بالفرنسيه الى اخره، ولكن ما تكونش انسيست، ما تكونش مليح، تكون بالادب. دابور اون برون ليكزامبل دو الحجه الاولى، لاغيمون الاولى. دابور اون برون ليكزامبل دو لا فامي. دابا نشوف الاسره مثلا، اون دي لا فامي ريوسيت، تنقرا اسره ناجحه اسره فاشله، ياك من ناحية التفاهم ما بين أفراد الأسرة. On dit la famille réussite entre guillemets lorsqu'on trouve une compréhension entre les deux parents. Pas de conflit grave. Chacun est conscient de ses droits et ses devoirs. Et bien, ils sont complémentaires. كاين شي واحد على من الاخر، لا سون كومبليمونتير من ناحيه الاسره. لوات تنشوفوا بان الاسره ناجحه، تكون اباء العناصر المهمه في الاسره تكون متكامله بعضياتها ومتفاهمه بعضياتها، كل واحد واعي تماما، شاكان اي كونسيون دو سي دووا، كل واحد تماما بالحقوق ديالو والواجبات ديالو، تيدير اللي عليه وعارف الاخر حتى هو تيدير اللي عليه، وتكون متكاملين بعضياتو. ما تكونش واحد النوع ديال لا سيبيريوريتي، النوع ديال عليه انا اقوى منك، انا ما كاينش المساله هذه، وما تكونش عندنا هذه الخلافات داخل الاسره، تكون متكامله. هذا من جانب. دابور اون برون ليكزامبل دو لا فامي، اون دي لا فامي ريوسيت، تتشرح في هذا الفيز، تشرح تعبر، تحاول تكتب شي حاجه من عندك. اون دي لا فامي ريوسيت لورسكون تروف اون كومبريونسيون انتخ لي دو بارون، با دو كونفلي غراف، شاكان اي كونسيون دو سي دروا اي سي دوفوار، ايتترا. كمل ثلاثة سطور اربعة سطور يكفيك. ننتقل للفكرة الثانية، تكون ديجا محضرهم هذا في البرويون، ودنيما منسق بين عندياتهم دابور اونسويت بوي، باش المصحح يشوف بانك فعلا تتكتب، تتعبر، وخا ناقص في الفرنسي مهم، راه تات كوميم راه تتكتب، باش يعطيك واحد النقطة مشرفة، ستة نقاط ولا سبعة نقاط بعداك مشرفة بالنسبة ليك، سبعة على عشرة راه مشرفة، فهمت؟ إذا خاص تخدم على هذيك سبعة على عشرة، هذيك كوميم اللي جبتي ثمانية على عشرة تبارك الله عليك. قول صراحة. لا أونسويت جو سيت أن أوتر إكزومبل دون أن كادر بروفيسيونيل، مثلا نوع نوع شوية، ما تبقاش غير في لا فامي، بحال مثلا في ليكول، في ليكول دير دي جمل لي تراديسيونيل، لا نوع شوية، خرج. Ensuite,
Je cite un autre exemple. Dans un cadre professionnel, on trouve une coopération entre femmes et son frère homme. Venez-nous, acheminons les expressions. Chacun s'entraide, titane, pour que la vie soit meilleure. Mais oui, je présente un autre exemple. Oui, je présente un autre exemple de l'égalité entre hommes et femmes. La loi ne favorise personne, sont tous égaux. Il n'y a pas de différence entre les individus devant la loi. Il n'y a pas de supériorité. Enfin, un autre exemple de notre religion qui ne donne pas la supériorité aux hommes et sous-évalue le rôle de la femme. السوبريوريتي فقط الرجال او تيحتقر النساء لا حاجه سو سي فولو لو رول دو لا فام شاك اوم اي فام سو ديستينغ ديتاش l'homme a besoin de la femme et aussi il a besoin de son frère homme pour que la vie continue en toute aisance et tranquillité et tranquillité ام البنت تقلو لا كونكليزيون. La conclusion, il y a la synthèse, il y a le khlas de cliché Kamel. Pour conclure, la supériorité des hommes aux femmes conduit malheureusement aux grands conflits et problèmes dans la société. Cela entraîne à l'injustice. Cela entraîne à l'injustice et l'inégalité de droits entre eux. La coopération, l'entraide et l'équité, l'équité maintenant, tu sais, oui, mais le rapport, doivent régner pour que la vie se prospère et s'améliore. On se demande, les mêmes flacons, les mêmes sexuels, c'est de trouver les cadres, les mêmes sexuels, les mêmes sexuels, on doit avoir. On se demande à la fin comment lutter contre ce fléau dans notre société. Ça met le conflit de l'inégalité, le conflit de l'injustice entre les deux, entre les femmes et les hommes, etc. Qui veut chner le حلول? حنا عارفين بأن كاين هناك واحد تعاون etc. أسر متعاونة ولكن بغينا نعمو على جميع المجتمع. الأسر كاملين تعاون في المسألة ولكن كاين واحد الحالات استثنائية كيفاش يمكن نعالجوها. On se demande à la fin comment lutter contre ce fléau dans notre société. Et dans le développement, on dit que le fakara. D'abord, ensuite, puis enfin. Ou que le fakara, c'est non ou alik, mais le fakara akhra. Mais c'est rire, l'école, la famille, la difficulté. Là, non ou non. C'est une affaire de la non ou alik. Les exemples, نوع les exemples, نوع les arguments, ديرهم على شكل فقرات باش تحضر بنقطة مشرفة. وفي الأخير دير واحد la conclusion. نتيني pour conclure, ديما خصنا بهاد المسألة pour conclure ودير واحد الخلاصة داكشي اللي شفتيه اللي كتبتيه في الديفلوبمون وداكشي اللي عرفتيه لي. Pour conclure, la séparation des hommes et femmes conduit malheureusement aux grands conflits et problèmes dans la société. Cela entraîne à la justice et l'inégalité de droits entre eux. La coopération, l'entraide et l'équité doivent régner pour que la vie se prospère. Et chez les Trinlaf, le développement. Quelles sont les solutions? Quelles sont les solutions? On se demande à la fin comment lutter contre ce fléau de l'injustice, de l'inégalité, etc. dans notre société. Ça fait? C'est fini? نتوما ربحتوا النقطة مزيان. كان معكم يوسف سلام خلال قناتكم جو كومينيكتيفي لفهم الاستيعاب. قدمنا لكم الجزء الثاني ديال التكس كومون اكخيغ ان تكس ارغيمونتاتيف كيفية كتابة نص حجاجي في الامتحان الجهوي خاصة بالنسبة للتلاميذ اللي تعانوا من المشكل ديال الفرنسية. تخطينا في هاد ليكزومبل سامبل ريكيزيتوار. إذن إلى اللقاء في فيديو قادم إن شاء الله و إن شاء الله نجاح موفق لكل التلاميذ في الامتحان الجهوي المقبل.